رمضان المبارک دل وی فضیلت لری دیر قدر و منزلت لری اللہ جل جلالو دی میاشت دل وی قدر ور کرے دے دل وی عزت ور کرے دے ہر میں دی موری کورا دے گلن و رئی کم سڑے سی در میاشت دا رمضان المبارک رو جی نشی مولا کریم جل جلال و اغل سمر خیر ورکی پمیاش دا رمضان المبارک کی دا دین علاوہ دا انسان خوب غفلت دے دا روجی نہ بغیر دا انسان خوب جی غفلت دے او پمیاش دا رمضان المبارک کی چکم انسان خوب کینو دا خوبم اللہ عبادت کرد ولوی مراغی اجرو کی بیٹوکنو کی لارو کی میدانوں کی ناسوی پس وہ کا خیر اختر عمرانی دیشو دا اگو سیدن راگے خبر پوشوئی اب اخوانو زوانانو بطوری جنگولی اور دا اوستانی زوانان دا چرگا گئی جنگ وی تا پا شرمون و شرمی گئی تا پا شرمون و شرمی گئی چکم شرم اگر دا بدر میدان کی بلغالیان توری جنگولی دے پارمی آگئی راکستے دے پارمی آگئی جنگی اور زہ حیرانے پا دے دے موت چی پا دے موت پا دے بانے مموت سر کرنے چی مال خود زہ راکستے لکہ دا شالو لے در کو نسو کو در نکر نسو پا ایمانی ہوئے تو خود دیل آرہ لے گرے بہلول دانا رحمت اللہ تعالی علیہی لو دے کے والا چھوی والے جڑن او بزرگ پی بانے راگے لور محسومانا سر غزانو فاغزانو بانے غی سلو بھی سولی مشخولہ پی بانے بانو لی دانا جڑن نا بزرگو تو وچی تو وچی جاری اندازہ دا زنگی جستا غریبی دا اندازہ چی تالا غزان والم پی والا غزان ماہنا دا دین غزان وغلا پی اللہ نو بلندی دی رائی مال غزان ماہنا دا دین دے طول عمر پابس پدی عباسیاتو کی تیرش لوب و لوبغارو کی تیرش دیم چی کم اشپا دمیاشتی دا رمضان المبارک کے یو شپا انسان را پاسی او دے پدی بستر اسملی نو دت فرشتہ آوازو کی شہید اللہ بندہ پاسی گا ظلمیہ ادری گا اللہ حضور تا وی دا انسان جی دا پالن رو دا گی دا اللہ رضو جلال عبادت دا پارا حق بستر والا آدھر گئی دا مولا کریم پر دربار کی درخواست گئی کریم ازاد آدھے خستا پا محبت کی زمان دا خوان پاسے دلو زد دد پار تا تا درخواست دن چی اللہ دل پا جنت کی خیستہ بستر ورکا متقین
وجنى الجنتين دار دادی دے کے بستا سے بستر ہے یا اپا کے دل سو کالو زاڑو مالش پرائی تھی او یا بے دل تے چڑڑو نے ڈکے کیڑی پا خبر پئی گی اور نظر باپ کیا بل شہر ہوتی ہے دیا سوی ہوتا ہے کولیسٹرول ہوتی کہ سوی ہوتا ہے داس شہر دے دا جنت بستارا و خالی جرسان کی تکیا وہی دی رب لازال فرمائی دا گتا کیا دا گتا کالی نو چی دی دا با ما دا ڈبل رخم اللہ جوڑ کری ڈبل رخم باپا کی لگی دی لیچ انسان باپا کی بلکل غیبی کی دا سی سپنج گیر چاپے رب دا جنت خوش آلئی بھی نو دا بستارا وادر کے چھیا اللہ زستا پا محبت دا پر خودم مولا کریم آدل دا جنت بستریو بھی چوڑا ورکا دے چی کل دا کن پاسی و حاغ فیزار دے پہو کئی دا چار اندام دے لگی حاغ فیزار دا اللہ پا حضور کی درخواست کی مولا کریم سارے عبادت طرف طرفان شلو یا اللہ دے بنن طاقت مسلو دی گیدہ دا دخبی پولیس کی رات وانے مضبوطی کا کم لوگ خدا دے لو در آخری گلگر آخری او آگا دے دو بولے ڈکی آگا لو خدا اللہ پہ حضور کی درخواست گئی یا اللہ ستاپا محبت مات لاس روڑ آنک دلد جنت پہ خیستو لوخ کی مل مسیا ورکا بیاچے کل چار اندام بودا گودی کی او چار اندام مانی شورو گئی دا چار اندام بودا اللہ پہ حضور کی درخواست گئی کریمہ مخبادیو باچھئی چار اندام کئی یا اللہ سنگا چی دیتا مخوین دی دگرنگ دت عمل آمد گناہن لگوین گا آئے آئے او بیچے مازت جامعے پر لئی زمون دا خانان و خلق و دملا سے خبلی جانی جانتا دا آفیس دا پارا خبل یونیفارم دے خبل اپوش دا شپی پا جنگی کی سمبلی او دورا دے چھے کم جائے دو نلیش توپا کے خوطا چولے پا خبر اپوئے گئے کنا رشتیا رشتیا ہوئے دا بدن پٹاول فرض دی کو سنت دی کو واجب تولوائے فرض فرض انسان بردہ فردہ کو واجب دا کسلت دیکھو پڑا گئی کہ ترخ کاری دیکھو ذان کو شرمون و شرمون دا موت آجے کم لباس ہے جو دار ابراہیم علیہ السلام لباس تھے اقائد و جہان بلنگ مبارک وحلو دا سروری کورین پجاموں کے لنگ خدو مبارک بلنگ وحلو لیکن کہ دازو دا عرب و جامین سباوی نے ترکیتوں پوری بدا قائد و جہان قمیس مبارک لیکن بیام قائد و جہان تائیدار حرم پا کتاب اللباس کے دمرا فرمائی لی دی چیزا ما بلی جامعی پا مقابل لکی دا ابراہیم علیہ السلام لباس دیر خواہ دے چی دی کی پردہ دے چی دی کی اشکر دا گا جامع اللہ پختنو لور کرے دا پا خبر اپنی گا جنا ارا دے گنو رے چی دے کلپ مسلبانی ادری گی او دا اللہ پہ حضور کی سجل گوی او دے وچ محمد بیت اللہ شریف پہ طرف دا اللہ اکبر او دے دا اللہ پہ حضور کی پسجد فریوزی آغدر بیت اللہ شریف آوازو کی
چھے یا اللہ عبادت ستاو کو مخوی ماتا عبادت ستاو کو او مخی ماتا رب تکو مولا کریم مازد لدد پارد سوال کوما یو دے دا قبر دا عذاب لہو ساسا او دو امداد رخاز کن کیا اللہ دا دا قبر چکم دے تر قیامت پورے دا خبل رور نمنور کا چیز مکبان دو آگان اوشی مولا کریم برن آواز کئی بندہ آئے سخیف زیمان بیت اللہ شریف درخواست کئی مسلح درخواست کئی جامع درخواست کئی فوزہ درخواست کئی بستر درخواست کئی فیضان سخی خزیم نورب لازال فرمائی بندہ وایا سواری شیطان کم بس خبر تمام اشوار پسی گھڑ سپاتی نشو سواری شیطان کم رب لازال فرمائی چی بندہ تغوار اوزہ بیدہ کھو تسوار کا ترکم پورشی دمیاشتی در رمضان قدر دے پیت اے کریمے کے از خزانے غیر گبر و ترسا وزیف خورداری دوستارا کجا کجی محروم تو کی با دشمنا نظر داری اے کریم خدایا تا خود اخبل دا غیب دا خزانولا غیب خزانو لری فرعون و نمرود لری چکور کڑے دے مسلمانان بدل سنگو کی پاتیشی تو خوب دشمنانم نظر کے